اے لالہ نظر دی قبر ہے؟ اے نذیر قیصرانی سئیں۔ اچھا۔ ہاتھ کچھ مانوس لگتے تھے مجھے، جس نے مٹی میں اتارا کون تھا؟ پھر یوں ہوا کہ ٹوٹ گئے سارے رابطے، نامہ کہاں نذیر کہاں نامہ بر۔ ہائے ہائے ہائے۔ ہائے ہائے۔ اللہ تعالیٰ دا بخش ہووے۔ اللہ تعالیٰ دا بخش ہووے۔ اللہ پاک۔ سیلاب وچ ݙیکھو اے سارا۔ اللہ تعالیٰ۔ اے سارا۔ سارا قبرستان ݙیکھو، سیلاب دی نذر تھیا پیا۔ اے سارا۔ 5-5 فٹ دی مٹی آئی پئی قبریں تے، 5-5 فٹ دی۔ قبراں ݙسدیاں نہیں، ناں نشان کائے نہیں۔ اے ڈاکٹر نذر صاحب دی جیڑھی قبر ہے سئیں، نشاد بھرا صفا کریندے ٻیٹھن کتبے اوندے کوں۔ لواحقین اپݨے آئے ودن، قبریں صفا کریندے ودن، اپݨے اپݨے رشتہ داریں دے قبریں کوں کڈھدے ودن۔ جنہیں دے کتبے ہن، اوہے تے بچیاں کوئی پتہ لڳدا پیا، ٻنہیں دا نہیں لڳدا پتہ۔ کیݙا غستان ہے۔ صرف کتبے والے دا کہیں دا پتہ ہوتا، ٻنہیں دا پتہ کائنی، کیڑھا کتھاں ہے، کیڑھا کتھاں ہے۔ اساں وسدے رسدے لوک ہاسے، اساں کھلدے ہسدے لوک ہاسے۔ ساݙے ویڑھے ہن، ساݙیاں وستیاں ہن، ساݙے اندر سائے سائے مستیاں ہن۔ ساݙیاں وسوں چونک وساخاں ہن، کھل ہاسے ٹوک مذاقاں ہن۔ ساݙیاں ٻیریں ہن، ساݙیاں پینگھاں ہن، ساݙے سینگے ہن، ساݙیاں سینگیاں ہن۔ ہݨ خواب دے وانگوں یاد آندے، ساکوں یادیں دے غستان دے وچ، ایں جنگل بر بریان دے وچ۔ ایویں جیں جیں کہیں دفنایا ہا، ساکوں تھوڑیاں تھوڑیاں خبراں ہن، اے قبراں ساݙیاں قبراں ہن، ساݙے ناں دے کتبے مس ڳئے ہن، توڑے پتھر گھسدے گھس ڳئے ہن۔ ساکوں ول وی کجھ کجھ یاد آندے۔ اوں آکھیا ہا میں ول آساں، میں آپ جڳیساں ان تیکوں، میں آپ اٹھیساں ان تیکوں۔ ڳئے عرصہ تھی ناشاد ساکوں، نئیں کیتا اوں ول یاد ساکوں۔ ہائے۔ او بھل ڳئے شاید کم آکھݨ، اساں کم دی کاؤ اچ پائے ہیں تھئے، اساں کم دی کاؤ اچ پائے ہیں۔ تو اللہ اللہ تعالیٰ بخش ہونے۔ ہاں، اللہ تعالیٰ بخشے انہیں کوں۔ انہیں لوکیں دے ویڑھے ہن، وستیاں ہن سئیں، وسدے رسدے لوک ہن۔ ہاں، عظیم لوک ہن سئیں۔ اللہ تعالیٰ بخشے۔ سئیں کامران دی، ماسٹر فیض ہوری دی۔ اے لالے نظر ڈاکٹر نذیر قیصرانی دی ہے سئیں۔ پرسوں ترسوں ابو ہوری انہیں دے ݙاݙے ہوری کوں یاد کیتے پئے نا، عبدالحکیم ہوری۔ ݙاݙے ہوری دی قبر ہے، فقیر محمد۔ آہدے پئے ہن کہ انہیں دے قلندر، قلندر۔ ہاں جی۔